اے وہد ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں سینئر صحافی الطاف بلوچ، چونکہ آ جو استے اے وہد ءَ سجیں چیزانی کوریج ءَ چارگ ءَ، وش نیوز ءِ سرا ہمیچو بھی ٹرانسمیشن بیگ ءَ، اے بابت ءَ، سیلاب ءِ بابت ءَ، کجام نیمگ ءَ کجام چیچو تباہی بوتگ ءَ، آ شری ءَ چہ سرپد ایں۔ ما آئی ءِ گوما گپ ءُ تران کنیں اور معلوم کنیں کہ آئی ءِ جو نقطہ نظر چی اے کہ بلوچستان سرکار ءَ اے درو چیزاں چہ بچگ ءِ واستہ پریونشن چی ءَ نہ زرتا۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جی، الطاف صاحب، اے جو بلوچستان ءِ صورتحال ءَ تو باز نزدیکی ءَ چہ چارگ ءَ، چونکہ تو ہر یک کنڈے ءِ بابت ءَ ترا سرپدی ہستی بلوچستان ءِ۔ ما لوٹیں کہ تو مارا کمو سرپدی بدے کہ بلوچستان سرکار ءَ پریونشن چی ءَ نہ زرتا۔ اے لاسٹ اسپیل جو بوتا، آئی ءَ چہ وہ کم از کم کمو بسک اتے کہ جو لاسٹ اسپیل بوتا، آئی ءِ واستہ وہ پریونشن اسپیل ءَ چہ بزرتے۔ جی مومل، باز منتوار۔ انچو کہ ما گندگا ایں کہ بلوچستان ءَ یک باز مزنیں سیلابے اتکا، اے وھد ءَ بلوچستان ءِ گیشتریں ڈسٹرکٹ کہ استاں، آ مزنیں پیمانہ ءَ متاثر آں۔ تو بلوچستان ءَ انچو کہ تو پری ایمپٹیو میجر ءِ گپ ءَ، بالکل راست ایں، محکمہ موسمیات ءَ ما گندیں کہ ہفتگے ءَ ساری الرٹ جاری کتگ کہ بلوچستان ءِ پلان پلان ڈسٹرکٹ کہ استاں، آ مزنیں پیمانہ ءَ متاثر بوت کناں، طوفانی ہور بوت کناں، انچو کہ ایشی ءَ پد ما دیستگ کہ تئی کوہلو، سبی، ڈسٹرکٹ لسبیلہ و پدا آ دیما ما گندیں کہ کلات، مستونگ وغیرہ، تو چیزے پختون بیلٹ کہ استاں، قلعہ عبداللہ، آ مزنیں پیمانہ ءَ متاثر بوتگاں۔ تو انچو کہ پری ایمپٹیو میجر ءِ گپ ءَ تو حکومت ءَ صرف ما گندیں کہ الرٹ جاری کتا، ضلعی انتظامیہ اور پی ڈی ایم اے کہ استیں صرف الرٹ کتا، بلے عملی اقدامات ہچ وڑیں کنگ نہ بوتا، چہ ایشی سبب ءَ مزنیں پیمانہ ءَ تباہی بوتا۔ تو اے وھد ءَ المیہ ایش انت کہ بلوچستان کہ استیں ہما ڈسٹرکٹ کہ اود ءَ سک باز ہور بوتا، تو اود ءَ زمینی رابطہ منقطع ایں، سڑک پرشتگاں، ہائی ویز کہ استاں، آ ہور ءِ سیلاب ءِ سبب ءَ بند آں۔ تو اود ءَ ہچ وڑیں امداد سر بوگ ءَ نہ ایں۔ او انتظامیہ کہ استیں بازیں متاثرہ ڈسٹرکٹ کہ استاں، آ بے بس ایں، اقدامات کنگ ءَ نہ ایں۔ ایشی بنیادی وجہ ہمیش انت کہ بلوچستان حکومت کہ استیں، آئی ءِ کردار ہچ وڑا نیست انت۔ تو بلوچستان حکومت ءَ اگاں الرٹ جاری کتہ تو آئی ءَ بنیادی اقدامات کہ استاں بکتیناں، او آئی ءَ ہما علاقہ کہ سک باز متاثر بوگ ءِ امکانات ہما ٹیم ءَ بوتگاں، انوں سک باز متاثر آں، اود ءَ کم از کم مھلوک ءَ را ٹینٹ بداتیں، انچو کہ حکومت بلوچستان ءِ پی ڈی ایم اے وتی رپورٹ ءَ کہ اے وھد ءَ کساس ہزارانی حساب ءَ لوگ کہ استاں کپتگاں، متاثر آں اور آ اود ءَ مردماں ہچ وڑیں سہولیات رسگ ءَ نہ انت۔ تو پمیشکا اود ءَ ادویات یا اشیاء خوردنوش ہچ وڑیں نیست انت و بازیں انچیں ڈسٹرکٹ کہ استاں، آنی ہیڈ کوارٹر ءَ علاوہ دور درازیں علاقہ، گاؤں، کوچگ، دیہات، آ اود ءَ ما گندگا ایں کہ ہچ وڑیں کمک یا امداد سر بوگ ءَ نہ انت۔ تو انچو کہ کنرانی صاحب گوشتگ کہ ما انٹرنیشنل ڈونرز کہ استاں، ادارہ کہ استاں، آہاں گوں دزبندی ایں کہ آ بیاہاں اور آ وتی کردار ادا بکناں۔ بلے چونکہ حکومت پاکستان کہ استیں، آئی ذمہ داری کہ انٹرنیشنل ڈونرز ءَ توار بکاں، چونکہ میڈیا ما گندیں کہ ہچ وڑیں کردارے ادا کنگا نہ انت۔ تو ما وش نیوز لمحہ با لمحہ کہ استیں خبراں دیگا ایں یا مھلوک ءَ آگاہ کنگا ایں، بلے حکومت کہ استیں آئی کردار ہچ نہ انت۔ تو وزیر اعلیٰ بلوچستان آئی المیہ ایش انت کہ آئی وھد ءَ ہچ دورہ نہ کاں یا آ چشیں ہنگامی اجلاسے نہ لوٹائینی یا انٹرنیشنل ادارہ کہ استاں آہانا لوٹائینگ ءِ کوشش ءَ نہ انت۔ تو بلوچستان حکومت ءِ اوورآل ما گندیں کہ کارکردگی یا آئی ءِ جو استیں اقدامات کہ استاں نہ بوگ ءِ برابر انت۔ الطاف صاحب، ایدا سرکار و چلو ٹھیک ہے، وتی نیمگا وتی سیاست، وتی کرسی ءَ بچینگ ءَ، ایدا اپوزیشن ءِ خاموشی باز حیران کن ایں۔ جی مومل، انچو کہ تو اپوزیشن ءِ گپ کت، تو اے وھد ءَ بلوچستان ءَ یک مزنیں المیہ ہمیش انت، تو یک حکومتے قائم انت، بلوچستان عوامی پارٹی کہ استیں، آئی چیزے اتحادی جماعت گون انت، و دومی نیمگا اپوزیشن وتارا گوشی ءَ دو جماعت، بی این پی اور جمعیت، بظاہر آ وتارا اپوزیشن کلاں، بلے آیاں ہمے حکومت کہ استیں حمایت کتا، تو بی این پی وت گوشی کہ ما بلوچستان حکومت ءِ اتحادی نہ، حمایتی ایں۔ تو اپوزیشن کہ استیں ہچ وڑا گندگ بوگ ءَ نہ، چونکہ جام دور بوتا، جمعیت اور بلوچستان نیشنل پارٹی، بی این پی، آہاں باز شور کتا۔ تو وھدے کہ حکومت تبدیل بوتا، نوکیں حکومتے اتکا قدوس بیزنجو صاحب ءِ، تو اود ءَ ہما مراعات یا ہما نوکری یا ہما فنڈ یا بجٹ آں حصہ کہ استیں درکار بوتا یا 2021-22 ءِ وھدے کہ بجٹ پیش کنگ بوتا، تو بجٹ اجلاس ءَ ما دیستا کہ اپوزیشن ءَ پیسری بجٹانی وڑا واک آؤٹ نہ کتا یا اسمبلی توکا ہنگامہ نہ کتا۔ ایشی بنیادی وجہ ہمیش انت کہ اے وھد ءَ دوئیں اپوزیشن جماعت بلوچستان اسمبلی ءَ موجود انت، تو اے حکومت ءِ حمایتی آں، حکومت ءِ جو استیں کارکردگی سرا سوال چست نہ کناں، پرچہ کہ آ مراعات زورگاں، فنڈ زورگاں، تو ہمے وڑا بی این پی کہ استیں آ دومی نیمگا ما گندگاں کہ فیڈرل حکومت ءَ مسلم لیگ نواز، پیپلز پارٹی یا دگہ اتحادی جماعت کہ استاں، آنی ہم اتحادی، تو یک بالکل خاموشی گندگ بوگا ایں، آ ہچ وڑیں کردارے ادا کنگا نہ۔ ہمے وڑا جمعیت ہم ما گندیں کہ وفاقی حکومت ءِ اتحادی، تو آ اپوزیشن یک حسابے ءَ نہ بوگ ءِ برابر ایں، اپوزیشن نیست۔ وھدے کہ اپوزیشن نہ بی تو اسمبلی ءِ توکا ہم آواز چست نہ بی یا حکومت ءَ پریشر کت نہ کناں، تو آ وتی ذاتی مفاداتانی واسطہ حکومت ءَ چوشیں پریشر ٹول ءَ استعمال نہ کناں کہ حکومت پریشر ءَ بیت۔ تو پمیشکا اے وھد ءَ اپوزیشن دو جماعت کہ استاں، آ حکومتی ممبرز کہ استاں، آہاں چہ گیش بجٹ ءِ فنڈ زورگاں، تو پمیشکا آہاں خاموشی اختیار کتگ۔ ایشی ءِ علاوہ اے دگہ چیزے سیاسی جماعت کہ استاں، آہاں اسمبلیانی خاصیں نمائندگی نی، آ ہم خاموش تماشائی جوڑ بوتگاں۔ تو بظاہر بلوچستان ءِ سیاسی جماعت کہ استاں، اے وھد ءَ آہانی ہچ وڑیں کردار نی، چونکہ یک باز مزنیں انسانی المیہ اے، تو مردم کہ استاں سیلاب ءَ ہمینچو متاثر کتگاں، آہانی لوگ کپتگاں، ڈن ءِ سرا نشتگاں، آہاں خوراک ہم رسگا نہ ایں و مختلفیں بیماری کہ استاں شنگ بوگاں۔ تو بظاہر بلوچستان ءِ سیاسی جماعت کہ استاں، اشاں آہانی کردار اے وھد ءَ صفر ایں، آہانی ہچ وڑیں کردارے گندگ بوگا نہ ایں۔ الطاف بلوچ، نیوز کنٹرولر، سینئر صحافی، مئے گوما گپ و تران کنگا بوتا۔ بلوچستان ءِ صورتحال و اے وھد ءَ جو موسم ءِ سبب ءَ ہور و ہارانی سبب ءَ جو تباہی بوتگا، آئی ءِ بابت ءَ مئے گوما گپ و تران کنگا بوتا۔